چہ پیغمبری ءَ پیسر۔ اے دریں جیڑہ چست بنت ہما روچاں کہ اللہ ءِ حکم ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی نبوت و پیغمبری ءِ اعلان ءَ۔ چہ آئی و رند گڑا اشانی یک رفتارے گوں تو اے اللہ ءِ رسول اش انت۔ وَإِذَا رَأَوْكَ إِن يَتَّخِذُونَكَ إِلَّا هُزُوًا۔ اے وقتی کہ ترا گنداں، گوں تو دگہ رفتارے نہ کننت بید ریش ہند و تواضع و مسکرہ۔ اڑے آہیں، اڑے آہیں۔ ہمے واجہ کہ وتش گوشتہ الصادق والامین۔ ہمے واجہ کہ ایمانش نیاورتہ آئی نبوت و پیغمبری ءِ سرا، بلے وتی نقد مالش ہمائی کرا امانت ایر کرتگ۔ ہمے حالت ءِ تہا ہم۔ پمشا کہ اے مردم برحق مردم۔ وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت کو، حضرت علی رضی اللہ عنہ وتی جاہا واپینت و اے ہم گوشتی کہ اے امانت فلانی یا، اے فلانی یا، اے فلانی شان مال واہندن سر کن۔ اے حالت ات ایشانی۔ وقتی کہ گندن ترا او پیغمبر صلی اللہ علیہ وسلم، ان یتخذونک الا ہزوا، گوں تو دگہ رفتارے نہ کننت بیدے ریش ہند و مذاق۔ و پدا یک دگر چے گوشن؟ اهذا الذي بعث الله رسولا؟ گڑا ہمشی اللہ پیغمبر؟ لا حول ولا، ہمشی اللہ پیغمبر؟ پہ کے گوشے گپا؟ پہ ہما انسانا کہ وتش گوشت کہ جربناک مرارا، ما ترا باز باز چکاستہ و تجربہ کرتہ، بلے بغیر راستی ءَ ما تئی تہا دگہ ہچی ندیستہ۔ نو چے گوشن؟ هذا الذي بعث الله رسولا۔ گڑا ہمشی آ مردم کہ اللہ وتی رسول و قاصد کرتہ و دیم داتہ۔ نو پدا دگہ چی؟ ان کاد لیضلنا عن آلهتنا۔ باز نو پش نہ کپتت چہ اے خبرا کہ مئے معبودانی بابتا اے واجکار مارا رد بدنت، مارا گمراہ بکن کہ مارا ہزار مرادیں لات و عزا و منات و فلان و فلان یلہ بدے و چو ہمشی بگوشے لا الہ الا اللہ۔ ان کاد لیضلنا، نو نزیک ات کہ اے مارا چہ اے مقصداں بیگاں گمراہ۔ بس اے چیز تا کامیاب چیا نہ بو؟ لولا ان صبرنا، اگر ما وتی ہمے عقیدہ ءِ سرا وتی پادان ءَ میہ مہ کرت، شری اگر ما ہمے سرا مہ اوشتاتینیں، ایشی وتی کار کرتت۔ خیر۔ شر، شمئے ہمے خیال ہے؟ وسوف يعلمون حين يرون العذاب۔ دیر نبی، آ وقت نو نزیکے۔ آ وقت نو چما اندیم انت۔ وقتے کہ گندنت، گڑا زاننت، ہما وقتے کہ عذابا گندنت، گڑا شری زاننت کہ من اضل سبیلا۔ پہ راہ گار بوگا کے گارترے؟ اودا گوشگا ات کہ ان کاد لیضلنا عن آلهتنا۔ نو کم پش کپتت کہ مارا چہ مئے معبودانی بابتا گار و گمراہ بکنت۔ ولو نو زاننت وقتی کہ عذاب گندنت، سوف یعلمون۔ گڑا آ دمانا شری زاننت کہ من اضل سبیلا۔ پہ راہ گار کنگ ءِ جہت ءَ کے گیشتر گار انت؟ محمد رسول اللہ نعوذ باللہ گار انت یا کہ شما گار انت؟ آ فیصلہ بوتا و اللہ رب العزت ءَ وتی فیصلہ ءِ مطابق ءَ وتی حکم داتا و آ حکم پہ آیگا ہم دیر نہ کنت و آ وقت و فرصت ہم نوں دیر ءَ پشت نہ کپی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وت و ہما چندی مؤمناں تکلیف زند گوازینت۔ ہمے تکلیف شدت تہا اذن و اجازت رست صحابہ کرام را کہ چہ اے ملک درائے، بروے یک ملکے ہست، گوشنتی حبشہ، اودا شما پہ آرامی اللہ بندگی کرت کنید، یعنی شما خدا پرستی جرمی نبی۔ شتنت صحابہ کرام۔ اللہ رسول جندا را عاقبت حکم رسد کہ نو تو ہم درا۔ اللہ رسول درآیگ پہ جان بچائینگ خاطر نہ ات۔ اے ہدف و برنامہ یعنی دومی سفر بنگیج ات۔ اللہ راہ مرکز قائم کنگ، بنجل و بنجاہ گرگ و اللہ دین خاطرہ، اللہ مدد و کمک چیرا گوں ہمے مردماں ہما راہ و ہما جاہ روگ کہ سوف یرون حین، اچھا، سوف یعلمون حین یرون العذاب من اضل سبیلا۔ چک آ نوبت کیت، جنگ بی، جنگانی تہا شکست ورنت، کشگ بنت، نوں کہ مرگا و بعد وتی عاقبت گندنت، نوں زانن کہ من اضل سبیلا۔ چہ راہ گیشتر کے گاریں؟ ما گاریں یا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی ہمراہ و آئی فرمانبر۔ آ چیز گڑا ہمودا آیانی دیما ظاہر۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔